نحن مستعدات، كلنا مستعدات لموضوع تختلف من الآخر. فاليوم نحن نستعمل اللغة العربية للتحدث، للتكلم. فاليوم هو يوم السبت، وفي كل أسبوع في هذا اليوم نحن نشارك بعض الكلمات مع بعضنا. ف- فمن فمن تريد منكم أن تبدأي هذه الفصل؟ فهمت؟ فمن تريدين منكم أن تبدأي هذا الفصل؟ Who from you want to start this class? أنا أنا. أنت يا أختي أميمة، ما هو موضوعك؟ سأتحدث اليوم عن موعد بيتي. بيتي. بيتي، نعم. ابدأي كلامك. آه، بيتي. نحن نسكن في أسرة مشتركة. بيتي مبني بتصميم مفتوح، فيه فناء وشرفة وغرف. خارج بيتي ميدان كبير وشجرة كبيرة. في بيتي ببغاوان أي ألفان. السوق قريب جدا من البيت، والمستشفى أيضا قريب جدا من البيت. ثم सर एक मिनट कोई और स्टार्ट कर देगा चलिए ठीक क्या है, हुआ कंटिन्यू करिए। نعم أختي तो أميرة. फातिमा की तो लग गई एक آه، मिनट ما هو موضوعك أختي أميرة؟ أميرة رياض، هل أنت موجود أيوة في أستاذ. الفصل؟ أيوة أستاذ. نعم، ما هو موضوعك اليوم؟ موضوعي مدرستي. مدرستي، نعم. ابدأي كلامك على الموضوع مدرستي. أيوة أستاذ. مدرستي هي المدرسة الهندية الدولية في بريدة، في في السعودية، وهي مكان جميل أذهب إليه كل يوم في الساعة 7 صباحا، لأتعلم أشياء جديدة ومفيدة كثيرة. تقع مدرستي في مدينة بريدة، وتتميز وتتميز تعليميا منظمة وآمنة، تساعد للطلاب على التوفق والنجاح. في المدرسة معلمين والمعلمات يشرحون الدروس بطريقة سهلة جدا وممتعة، ويحرصون على مساعدة جميع الطلاب. المدرسة كبيرة جدا، وهي أبواب كثيرة، وهي آم، وهي مدرسة في أنواع، في الأولاد وفي البنت وفي البنات، وفيها تتعلم آه، مختلف المواد، مثل اللغة العربية واللغة الإنجليزية والرياضيات والعلوم واللغة الهندية واللغة الأردية وكيمياء والأحياء والفيزياء وغيرها من المواد المهمة. نبدأ مدرستي الساعة 7 صباحا، ونختم ساعة ساعة 1 في الظهر، ونرجع بيت إلى ساعة 3.
في المدرسة آه، أحب أحب مكان المكتبة، وهي مكتبة كبيرة جدا، وفيها الكتب مفيدة، وفيها كتب على الموضوع، وفيها كثيرة الكتب على مختلف على موضوع مختلف، مثلا آه، كتب الرياضيات، وكتب الإسلامية، وكتب وكتب الطفل وغيرها. أحب مدرستي كثيرا، ونحفظ على نظافتها. شكرا. أنت بارك الله فيك. هناك بعض الأسئلة التي أريد أن أسألك في الموضوع. أنت ذكرت كلمة ممتعة، ما معنى كلمة ممتعة؟ حين ذكرت أن الأستاذ يشرح الدرس بجيد وممتع، فما معنى ممتع؟ فهمت معنى كلامي؟ ممتعة نعم. في معنى ممتعة سهل، في الطريق يعني وفي اللغة الإنجليزية أس- ما نقول ممتعة؟ easy. easy. نعم. وكذلك ذكرت في كلامك أن مدرستك تشتمل على الأولاد والبنات، هذا ذكرت في كلامك. أيوة أستاذ. ما هو الجملة، ما هي الجملة التي ذكرت لهذا؟ تكرري هذه الجملة في أنواع، أو ماذا قلت؟ نسيت ذلك الجملة، ولكن أريد أن أسمع هذا مرة أخرى. في مدرستي أنواع بنات وأنواع أولاد. क्या बोलेंगे इसको उर्दू में? في مدرسة أنواع بنات وأنواع أولاد. Sir, in my school there is two type of sections for boys and girls. ठीक है, चलिए। नौ वैसे यहाँ नहीं इस्तेमाल होगा, आपने कहाँ से देखा? ये खुद से बनाया? जी सर। ठीक है, नहीं वो सुटेबल नहीं है यहाँ के लिए। कुछ और वर्ड आएगा, मैं नहीं बता पा रहा हूँ क्या वर्ड आएगा, जी सर। लेकिन ये नहीं रहेगा। ठीक है, चलिए। तस्लीमा साहबा, इन्होंने स्कूल की सबसे इंपॉर्टेंट जगह कौन, सबसे ज्यादा पसंदीदा जगह कौन सी बताई? मकतब, माना लाइब्रेरी। मकतब इज लाइब्रेरी। हाँ वही बताई ना उन्होंने। कोई बताएगा मकतब का मतलब क्या होता है? ऑफिस। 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 ऑफिस ऑफिस। अच्छा, इन्होंने मकतब नहीं, मकतबा, एक मिनट बस। अब आवाज नहीं आ रही? नहीं सॉरी, मैं बोल नहीं रहा था। तो हाँ ठीक है, मकतबा, दैट इज मकतबा। तस्लीमा साहबा क्लियर है? जी सर। अमीरा, आपने आपने बोला उहिब्बुल मकान, सेंटेंस रिपीट कीजिए जो आपने बोला था। أحب مدرستي ونحافظ على نظافتها. नहीं नहीं, जहाँ पे लाइब्रेरी वाला जिक्र था। अच्छा सर। أحب مكتبة أحب مكان المكتبة في مدرستي. लिखा हुआ है आपके सामने ये? नो सर। ये आपने खुद से बना के बोला? जी सर। अच्छा ठीक है, बहुत खूब, फिर तो बहुत एक्सीलेंट। फिर मैं क्या ही गलती निकालूं। ठीक है, जब आपने बगैर उसके बोला है तो ठीक है। इससे बेहतर तरकीब वैसे कंपेरेटिव के जरिए हो सकता था। अहब्बुल मकानी इलल्लाह इलैया, अहब्बुल मकानी इलल्लाही, सॉरी इलल्लाह बार बार आ रहा है। अहब्बुल मकानी इलैया في مدرستي هو المكتبة، هي المكتبة. هذا التركيب أحسن من ذلك التركيب الذي استعملت في كلامك. فهمتي؟ نعم أستاذ. أحسنتي، بارك الله فيك. وزادك الله علمك وكلامك ولغتك العربية، ما شاء الله. نعم. بعد ذلك نحن نسمع. أنت أختي أميمة، أنت تستعدين اليوم الآن؟ जी। نعم.
ابدأي كلامك من البداية from the starting. اوكي جي. آه، تتحدث اليوم عن موعد بيتي. نحن نسكن في أسرة مشتركة. بيتي مبني بتصميم مفتوح، فيه فناء وشرفة وغرف. خارج بيتي ميدان كبير وشجرة كبير. في بيتي ببغاوان أليفان. أليفان. السوق قريب جدا من البيت، ومستشفى أيضا قريب جدا من البيت. أنا أحب بيتي. بيتي جميل وواسع. بيتي أمام من المدرسة. في الطابق الأرض مطبخ كبير. مطبخ نظيف ومرتب. غرفة جلوس فخمة واسعة. في بيتي أساس جديد. في الطابق الأول ثلاث غرف نوم. هناك حمام مرحاض. بيتي قريب من المسجد. بيتي جميل. في بيتي حديقة صغيرة. في بيتي أشجار ونبات. بيتي أكبر من الأخت. فيها نافذة كبيرة ومروحة جميلة. نافذة غرفتي مفتوح. غرفة أخي كبيرة وغرفة أختي صغيرة. غرفتي أخي أمام غرفتي. غرفة أخي أمام غرفتي، وغرفة أختي أمام المطبخ. آه، تم موضوعي. شكرا لحسن استماعكم. أنت بارك الله فيك أختي أميمة، أنت ذكرت بيتك، وأظن أن بيتك جميل جدا. ونحن الذي نسكن في مدينة أو في دلهي نحن نفتخر على ذلك. ونحن نسكن في مبنى صغير، ولا أجد هنا أي حديقة وأي ببغاء وأي شجر وأي مكان الذي نستريح فيه. ولكن وجدت بعض الأخطاء في كلامك. مثلا ذكرت آه، امام بیتی امام من المدرسہ تھی. جب امامہ ہم استعمال کر رہے ہیں تو من کا استعمال کرنے کی ضرورت نہیں ہے. امام المدرسہ تھی آپ جی نے حالانکہ امامہ کو تین چار جگہ یوز کیا، صرف ایک جگہ مسٹیک کیا، باقی جگہ آپ نے بالکل صحیح یوز کیا. باقی جگہ میں بس آپ پیش لگا کے پھر زبر لگا دے رہی تھی. امامہ ہمیشہ امامہ ہی رہے گا، مطلب اکثر و بیشتر. تو امام المدرسہ تھی، ٹھیک ہے نا، بیتی امام المدرسہ تھی. وكذلك ذكرت لفظ غرف، هذا خطأ، والصحيح غرف بفتح الراء. غرف، ٹھیک ہے نا، جی غرف كثيرة. جی وكذلك ذكرت مرتين السوق قريب، هذا صحيح. جی السوق قريبة اور قریب، قریب. ٹھیک ہے. کیا مسٹیک ہے کوئی بتائے؟ السوق تو قریب، السوق قریبتاً ہوگا. قریب. قریبۃ ہوگا، ٹھیک ہے نا. اور جی وہ جو آپ کی عادت، اس سے پہلے بھی میں نے کہا تھا کہ زیر کہیں کہیں آپ زبردستی لگا دیتی ہیں. اسوقی، کیوں سوقی؟ پریپوزیشن بھی نہیں ہے، السوق ہے. مضاف الیہ بھی نہیں. ہاں جی جی السوق. جی السوق، اور جی سوق جو ہے وہ مؤنث ہے، مؤنث سماعی جی ہے. تو السوق، السوق قریبۃ من بیتی، جی ٹھیک ہے. جی ٹھیک ہے، باقی تو باقی ٹھیک تھا. باقی آپ نے جو ہمیں جلایا ہے نا اپنے باغ اور سب بتا کر کے، اگر سچ میں ہے تو وہ دلی والوں کو آپ نے صرف جو ہے احساس دلایا ہے کہ ہم دربوں میں رہ رہے ہیں خالی. اتنا کھلا گارڈن ہے تھوڑا ایریا. سا اس کو. جی جی آنگن ہے، بڑی سی، بہت بڑی سی آنگن ہے کھلی ہاں ہوئی. اور بتا دیجیے آپ، تاکہ اور تھوڑی جلن ہو جائے. ٹھیک ہے، چلیے جسٹ کڈنگ، ٹھیک ہے. الحمدللہ، جس میں اللہ تعالیٰ رکھے وہ بہت بہتر ہے. اللہ کا بہت شکر اور احسان ہے. ٹھیک ہے، نعم. الحمد بعد ذلك نحن نسمع من أختنا تسليمة
صاحبة. ما هو موضوعك يا أختي الكبير تسليمة صاحبة؟ موضوع القرآن الكريم. القرآن الكريم هي من أحسن الموضوع. هذا هو الكتاب الذي نزل الله تعالى على محمد، وعلينا أن نعمل على هذا الكتاب. نعم، ابدأي كلامك على القرآن الكريم. بسم الله الرحمن الرحيم. القرآن الكريم كتاب الله. نزل القرآن من الله على نبينا محمد صلى الله عليه وسلم. نزل باللغة العربية وهو كتاب العظيم. القرآن نور وهدى للناس. فيه فيه العلم والحكمة، وفيه خير للمسلمين. يعرف المسلم من القرآن ما يحب الله وما لا يحب. يقرأ المسلم القرآن في الصلاة ويقرأ فيه المسجد وفي البيت. نقرأ القرآن في الصباح وفي الليل. القرآن يعلمنا الأخلاق الحسنة، يعلمنا الصدق والصبر والطاعة، ويعلمنا أن نعمل العمل الصالح في كل يوم. يعمل المسلم بالقرآن في حياته، وبالقرآن تكون حياتنا جميلة. كل القرآن جميل، وكل سورة لها مكانتها وجمالها. أحب سورة الضحى وسورة الشرح. أشعر باطمئنان والهدوء كلما قرأت هاتين السورتين. أشكر الله على نعمة القرآن. شكرا على باستماعكم. فأنت بارك الله فيك، أنت ذكرت فضيلة القرآن، وأنت ذكرت الذي تحب فيها مثل سورة الضحى والانشراح. بارك الله فيك، زادك الله علمك. ولا أجد أي خطأ الذي أذكر أمامك. کتنا ٹائم آپ کو لگا اتنا تیار کرنے میں؟ سر آج مارننگ سے تیار کر رہی تھی. اچھا، نہیں بہت اچھا تھا، آج کوئی مسٹیک میرے کو نہیں ملی دیکھنے میں، اور اکثر چیزیں آپ نے اس کے اندر ذکر کر دی، اور پہلے سے تھوڑا سا میرے خیال سے اسٹرینتھ بھی تھوڑا لمبی ہوئی ہے، پچھلی بار جی کے مقابلے میں کافی بہتر ہوئی ہے. ٹھیک ہے، جزاک اللہ خیر. اور کسی وہی. کو کوئی سوال پوچھنا ہے کسی سے یا مجھ سے؟ کوئی اور کوشچن اس اسپیچ سے ریلیٹڈ، کسی کی بھی اپنی اسپیچ سے ریلیٹڈ آپس میں آپ کو کس سے پوچھنا ہو؟ سر وہ بیتی میں انہوں نے ایک ورڈ استعمال کیا تھا عالفانی، اس کا کیا مطلب ہے؟ ہزاروں کی تعداد میں، یہ کہنا چاہ رہی تھی مولانا صاحبہ؟ جی آپ نے وہ جو کہا تھا الببغاء موجود الفان یا الفان، ایسا کچھ کہا تھا آپ نے؟ ہاں ایک منٹ. علی فانی ہاں، کیا مطلب ہے؟ پالا ہے، سوری؟ مطلب پی بئی تھی ببغاوانی علی فانی، مطلب میں نے گھر میں 2 طوطے پالے ہیں. اچھا، الفان پالنا کے معنی میں؟ جی اچھا، دس از نیو فار می. ٹھیک ہے، بہتر. کہاں سے دیکھا یہ ورڈ آپ نے؟ یہ میں نے بولا تھا، اس کے اوپر جیمنائی پہ ٹرانسلیٹ کر کے آیا تھا اس کا. اوکے ٹھیک ہے. امیرا؟ جی سر. فالتو کے معنی. ٹھیک ہے. اور کسی کی کوئی کوئری، کسی پہ سر کوئی آپ نے کمنٹ؟ یہ بولا تھا ہاں کہ بولیے. کوئی شعیب صاحب ہیں، آپ نے وہ ایسے کرتے تھے کہ ٹرانسلیٹ چیٹ جی پی ٹی سے کہ بک میں سے آ جائے. یہ کیسے ہم لوگ بولیں گے کہ بک میں سے ہمارے ورڈ آئے؟ تو جب آپ اس پہ پرامپٹ دیں تو اس پرامپٹ میں اس بک کا نام ود رائٹر کو مینشن کریں. میں نے آپ کو بتایا تھا اگزامپل کے طور پہ کہ رائٹ 200 words آن فلاں اینڈ فلاں ٹاپک
ٹھیک ہے. جی اور یوزنگ دا ورڈس مینشن in the book New Arabic Course written by Professor Abdurrahim volume 1 to 5. تو تھوڑا سا اس ٹھیک سے اٹھا لیتا ہے, یہ پورا نہیں اٹھا پائے گا لیکن اچھا خاصا اٹھا لیتا ہے. جزاک اللہ وہ خیر. شعیب صاحب یہ تسلیمہ صاحبہ کے بھائی ہیں, سگے بھائی ہیں, وہ اس سے سینئر بیچ میں تھے, اب خیر انہوں نے کمپلیٹ کر لیا. تو یہ مجھے اچھا طریقہ لگا تھا, اور مجھے یہ چیز چیٹ جی پی ٹی نہیں کر پا رہا تھا, جمنائی بھی نہیں کر پا رہا تھا, کیونکہ ان کو شاید یہ سورس نہ مل پا رہا ہو. گراک کر کے ایک اے آئی اپلیکیشن ہے, گراک پہ مجھے یہ لگا کہ وہ تھوڑا سا اٹھا پا رہا ہے, میں نے ٹرائی کیا. وہ تو بھی سبھی آپ ہی نے بھی بتایا تھا کہ یہ بہت مطلب بہت اچھا مطلب ہیلپ فل ہاں, رہتا ہے. گراک پہ تو تھوڑا سا صحیح ہوتا ہے, وہ جی تھوڑا سا اٹھا لے رہا تھا, کیونکہ یہ یہ بکس جو ہے گوگل پہ ڈائریکٹلی اویلیبل نہیں ہے, مطلب اس پہ ڈاؤن لوڈ کے لیے الگ سے. تو یہ جتنا بھی اے آئی ہے یہ سب یہیں سے اٹھاتا ہے, جہاں جو بھی اٹھاتا ہے. تو کس کی ریچ کہاں تک ہے, کون کتنا اٹھا پا رہا ہے, اس پہ ڈیپینڈ کرتا ہے, کیونکہ یہ ساری نالج گوگل کی ہی ہے, گوگل یا باقی ویب سائٹس کی ہے. تو اس پہ ڈیپینڈ کرتا ہے کہ کون اے آئی کتنا زیادہ نالج دے پائے. چلیے ٹھیک ہے, کافی بہتر تھا آج الحمد للہ. تو عائشہ آپ ریڈی ہو گئی ہیں, آپ کل کریں گے پھر؟ تو میں کل سنا دوں گی. ٹھیک ہے, کل قرآن کی کلاس سے پہلے آپ ذرا کر دیجیے گا, اس کے بعد پھر اسٹارٹ کریں گے. چلیے اس ریکارڈنگ کو یہیں روکتے ہیں, اس کے بعد اگلا ہم لوگ اپنا اس کا اسٹارٹ کرتے ہیں, قرآن کا, سوری قرآن کہہ رہا ہوں, بک کا.